$12,000 اینا برده در بانک پراتین سپردگی. که من پول گرفتم گفتم. پروبلم خودشان حل کردن. انا اکومو بانک میبیاد کشاکاش جنجال سود به سود. بعدی مردنشان ناقانونی. سخنی باید به هم گوش میکنن. من کجا رفتم نمیدونم. پول بانک از آدم گرفتگی ستونده گیرند. قانون کتی منبع همین حل کرده. با اداره سامانه اویلا یک ساکن دهه گروی جماعت دهات رگری شهری ترسونزاده شو عبدالرحمن محمدیف مراجعت نموده شکایت از آن نمود که 3 اویلا در کوچه مانده. برای فهمیدن اصل این معما ما راه دهه ایشان را پیش گرفتیم. تماشابینان عزیز بیاید یک جای میفهمیم که این 3 اویلا رو چی مشکلات دومانگیر گشته. شکایت ساکن جماعت دهات رگری شهری ترسونزاده شو عبدالرحمن محمدیف ما را مجبور نمود که راه دهه گرو را پیش بگیریم. از صحبت با اهل خاندان معلوم گشت که خطری از خانه و در خود بنصیب گشته تماما در کوچه ماندن این اویله کلان را دامنگیر گشته است. با گفت اهل خانواده هنوز 14 سال قبل انیقترش سال 2007 ارگشف عبدالجبار نام شخص بدیل بابایف شاه سیفالدین پدر این خانواده راه یافته او را راضی کنانیده است که به نام خودش از بانک با او قرض گرفته دهد. بخبر از آن که نیکی کرده به گردابی بلا گرفتار می شود بابایف و سخنان این مرد باور کرده از بانک مبلغ 65,000 سامانی قرض می گیرد و پول را به عبدالجبار ارگشف می دهد. اما محمدی شاه عبدالرحمن سیفالدین است. من همین مرحوم بابای و پسر کلانشون. من یکی سری با یک بالا اومد من نمیدونم چی کار شد. من 15 سال ایشون 2007 سال ارگش عبدالجبار گفتگی آدم. من 3-4 ماه همیشه خوب کرد. کارشون کرد نیتش بد بوده است. چی بوده است من آدم دیگه اول درونش فهمیده نمیشد است. همین پدرم چی خیلی کرد و گوایت کرد رفته بانک تاج پرام بانک سینا 65,000 پول گرفت. سامان گرفت با اکوالنت $20,000 کنترک همه شد. 6 ماه 7 ماه ما پول پرسنت سپردیم که بعد ببینیم که جبار نیتش بعد سود دادیم. سود و فایده ما حل کرد. جایش عجبور بود که من هم مسئله نکنم گفت من فرمایش سود همین رگه من این نترش زبان خط چیز نداشت که من پول گرفتم گفته 2009 سال همون 65,000 65,000 هر سال هر خیر وعده کتی برو من با وای بایم 11 سال ما سود بدادم پس پیش پروکراتور با همین زبان خط داد. این هم گذاشت یکی پدرم 15 سال وفات کردم پس این جامعش نبارات پوشید گفت که من پول دادگی سود بدادم همین روز پدرم که وفات کردم پس ولی 16 سال رشین برآورده گرفتن که همه اینا به احتمال سخن ارگش عبدالجبار با اعتبار این هم دیم خط داویدم من داویده آمدیم که بانکیر یک روز 20 سال منبع یک حجت آورد که 15 سال وفات کردگی آدمه 19 سال رشین سود داره اینجا نوشته که من سود ما عریضه هر دو طرف عرض دادش شنیده خلاصه برآوردیم که ما پدرم رحمتی عودونی آورده ایدار کرده است. اکنون سود هر چه میگه این بهت دمای ما با خودشون گذرانده گرفتگی حاضر یک دمین سلسله جماعت چیز نداده است که ما این آدم کجا میجای میکنیم قرار پرزیدنت هست که ما نمیتونیم گفته حاضر همینا استاده است نباشه نمیدونم حاضر کرده گرفتن نگرفتن من 2 روز 3 روز شد که 1-2 روز پس شما رو وزمی میشه و سرانه میبرونیم گفتی سوست از ساعت 8 تا بگاه 8 زنگ میزن شنبه هم زنگ میزن بازار برای ما همچین کارگر دم بگیره موندگی روز 365 روز باشه من 300 روز دوشنبه دویدم یگان در کجا دارن میبیند من قبول میکنه با درست پس جبار توقیه مونده من بریدم که میگردم من نمیدونم کیه چیه چیکاره همه طرفه با فایده وارد برو نتاش رفتن سپرکه گرفتن شب میگه اومده من همین خیلی کار کرد من زبان خط کردم دادم میگه زبان خودم ما بدادگی نه دیرکتر آقای بانک بدادگی سینا بدادگی با 2 تا کارمندان فیلیال ریگر دست ماندگی
با خودش نایسته که من با زبان با دست خودم نایست هیچ کس گوش نمیکند سخن ما به هم گوش میکند من کجا رفتم نمیدونم قانون همه وقت قانون من میدونم اینه من چه که ما بی سواد نیستیم من هم دوتا دیپلم دارم اینم دیپلم دارم پدرم و به چیز نمیموندن نه ما میدونیم این لیکن چیزی که قانون هست همین قانون کتیمان به یک عدالت روی برو. ергашев ваъда дода буд ки қарзи бонкро бо фоизҳояш пардохт мекунад аммо баъди гирифтани пул ӯ якбора ғайб мезанад аҳли оила маҷбур мешаванд ки фоизҳои қарзи бонкро пардохт намоянд пас аз кашмакашиҳои зиёд ергашевро пайдо мекунанд ва дар шоҳидии кормандони бонк ӯ забонхат медиҳад ки дар ҳақиқат маблағи 65 000 сомониро гирифтааст вале баъди он ки падари шоҳ абдураҳмон шоҳ сайфиддин бобоев аз дунё гузашт ин мард пӯстинашро чапа пӯшида аз баргардонидани пул саркашӣ мекунад ергашев мегӯяд вай пулро кайҳо ба бобоев баргардонида буд дар ҳоле ки на шоҳид дорад на забонхат. сироҷиддин домоди ҳамин оила ҳамин қадар фаҳмидам ки 31 сол шуд ман дар ҳамин оила домод шудагӣ ин одами коммунист буданд як роҳбари общепити турсунзода 15 сол кор кардагӣ аммо хонаашон аҳволи хонаашон ҳамин аҳвол аст падар арусам 15 сол раиси общепит шуда кор кардагӣ як одами ҳамин честне буданд як сум аз як ҷо бегона намедароварданд ин одаме ки ҳамин пула гирифтагӣ абдуҷаббор ин дасти ҳаминоба коригар будааст вақташ ба магазинчӣ кор мекардагӣ омада аз боварии ино даромада гуфтагӣ раис мо бизнес мекунем рафта пул гирем 65 000 рафта гирифта аз банк оварда як рӯз дар ҳамин оила ин пул истодагӣ нест ман ин кампир ҳамин хел шоҳид ино шоҳид пул дар ҳамин ҷо овардагӣ ҳамун рӯз бо ҳамита гирифта буромада рафтагӣ пула абдуҷаббор гирифта рафтагӣ фақат аз ин одам ки одами ҳамин ҳама ба боварӣ мекардагӣ аз раис фоида бурдагӣ ҳамита пула гирифта бурда бо ҳамун тажпромбанкати сару кор доштагӣ пула дар тажпромбанк супурдагӣ ё ки хӯрдагӣ вай медонад аммо 12 сол 13 сол шуд ҳамин моҷаро барои пула надодан хонаи писараша ба номи писари бобоев падаразуси ман аформид карда доданд баъди мурданашон ноқонунӣ бароварда гирифтагӣ ин кас даст мондагӣ не иҷо суд ба рафтагӣ не натарус рафтагӣ не ноқонунӣ бароварда гирифтагӣ ҳиҷ намедонем мо хонае ки дар номи ин буд ҳозир дар номи писари вай аст пуле ки вай хӯрда рафт 65 000 $12 000 ино бурда дар банк протент супурдагӣ ин оила аммо вай хӯрдагӣ пула ин оила хӯрдагӣ не ман худам $5000 аз Россия омада бурда бо ҳамроҳи мана акбар дар банк ман супурдагӣ ҳастам як бор ки надоштан гуфтам амина баред супуред мо бурдем супуридем ин пуло ҳама ба банк мо даъвогар нестем аммо мо фақат хоҳиш дорам ки ҳамин пуле ки абдуҷаббор ҳамин бо роҳи мошенникӣ аз ино гирифта фиреб карда бурда 13 сол шуд фиреб карда гаштааст ҳамина ба давлат супурад ба банки давлатӣ документи иноят ҳият мо ҳамон протентҳои додагӣ ки ҳамин оила азоб кашидааст ман 2 бор ин бачаҳоя муҳоҷират ба бурдам барои ҳамин қарза кандан ба Москва худам бурдам ҳар душона лекин корамон буд нашуд ин 11 хӯранда аст дар ин оила мо ҳамин як хоҳиш аз ҷаноби олӣ аз ҳамин роҳбарияти давлат ки ҳамин оилая тинҷ монанд ақаллан ки он одаме ки хӯрдагӣ вай надодааст вай тамоман ман наметиям тамом баъди мурдани ин кас тамоми коғазҳоя дигар кардагӣ чӣ хел аз номи ин документҳоя баровардагӣ ҳеҷ кас намедонад баъди мурдан чӣ хел дар суди республика одами мурдагия бурда иштирок кунандагӣ ҳеҷ кас намедонад фақат хоҳиши мо ҳамин оилая документашона баргардонед тамом а пули банка аз одами гирифтагӣ ситонда гиранд коркунои давлат аст амният аст прокуратура ҳаст аз ҳамон абдуҷаббор ки пула хӯрдааст
از وی گرفتن در کار حقیقت برای او میبرد. همین طور بر عوض نیکی پدر اهل اویلا با ماجرای بی‌سرونوگی روبرو گشتند که 14 سال باز حیاتشان را به دوزخ تبدیل داده است. روزی نیست که کارمندان بانک با آنها زنگ زده تستر خالی کردن خانه را طلب نکنند. من کمالова اینابت همسر محمدی شاه عبدالرحمن سال 2007 سال ایرگشت عبدالجبار وای پروبلم داشته وای اومد خانه ما بیاد اکا منمی وای گریمو کردیت گریمو پروبلم های کنیم پروبلم خودشان حل کردن انا اکومو موندیم در اینجا وای پول گرفتن و رفتن همون ایرگشت عبدالجبار من اکون یکون بار نمی بیادم چی حال داری نمی گوید هم دشواری برای مهاش سوده 14 سال خسورم چند بار من پرسنتش دادم. ما در اینجا من خوشنامنم. من 4 فرزند دارم. در همین حالی ما باید بچه کلانی من خانه‌دار کنیم. اکو یگان خانه هم ساخته نمی. از پولی که پدرم از بانک گرفته است ما حتی یک تینش را ندیده ایم ولی مجبور شدیم که چند سال خودمون نخورده و نپوشیده به جای کسی که پول را در اصل صرف کرده است فایزهای قرض را پرداخت نماییم. بالای سوخت نمکاب گفتگی بر این اکنون بر عوض مبلغی که حتی یک تینش را ندیده ایم بانک خانواده رمون را کشیده گرفته نیست. ما 3 عائله کلان به کجا رویم؟ میگویند اهل خانواده. پدرم کتی ایرگشت عبدالجبار وقتش 2007 سال اینا رفته تاجپوران بانک ناخیه سینا پول گرفتن 15 سال 12 میده خودم بندگی کرد و بندگی کرد همین 1 سال گذشت 2016 سال سود به وای کرده همین حالنامه برآورده همین خانه‌ش هم همش هم زبان خط همش قطع کردگی همش قطع کرده حالنامه برآوردگی انا حاضر زمان بانک میبیاد اینجا ده 13 سال همین پرابلمه بانک میبیاد همین کشاکش جنجال سود به سود. مقصد شما چی است از مراجعت کردن؟ ما با یاردم کنند برای آنکه ما نمیتوانیم این قضیه بای کرد. من خواهش میکنم همچون یک مادر از حاکم شهر ترسونزاده رئیس شهر ترسونزاده خواهش میکنم که التماس میکنیم که ما یاردم کنند. ما از سودالبه مراجعت کردم آخرین خواهش من که همین داد من تا آخر همین جناب در اثر همین جناب چیزی که قانون چیزی که سود عالی قانون کتی منبع همین حل کرده یک یاردم کمک دست خودشون رو دراز میکردن همه خرسند میشد. پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان به مراجعت میکنم که همین روی قانون همین برآورده همین حل کرده تیه. امیدواریم که دادی اهل این عائله به گوش مقامات‌های دخلدار میرسد و چگیل این معمای 14 ساله را باز کرده حق را به حقدار میرسانند.